Oğlum bila bila. خلاص امير. خلاص بلا خلاص رب العالمين خلصوا. خلاص بلا. Açık özelinde de açık. Bu bile harika gidiyor. Ya abla baksana şuraya. Bu. ايوه. ولا نلا خدها بقى ولا نلا خدها ولا بلا نصر. فرعي فرعي هيك جو بالذات بس فرعي. مانينا. فرعي بس هو بدنا بيجي فرعي ديجي. همش تاثیری داشت. اره ما یک بیرخی ها کنه.